ایندی ساری کچی تے کھٹی ہے یار، اے گڈ تول ݙتی نو۔ کھٹی ہوئے وچوں والا میں پیسے باز۔ بس، بس۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شعیب تے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر are کے۔ ماشاءاللہ جی، اڄ جمعے دا ݙیہاڑا ہے۔ پہلی تاں ڳالھ ہے تہاکوں جمعہ مبارک ہووے، تے باقی ہݨ جمعہ تازہ تازہ پڑھ تے آ ڳیا ہاں۔ کیا ہے؟ ہاں ہاں، ݙیندا ہکل، میں پہلے پنڈوں دا کھا گھنوں۔ او چاچا آیا ٻیٹھے پنڈوں والا، اساں ہݨ ڄلدے ہیں، اوں کنے پنڈ گھندے ہیں۔ چاچا ناراض نہ تھیوے نا، تاں اونکوں نا تھوڑا ذلیل کریسوں۔ اکھیسوں جو بھئی کیویں کلو گھنسوں، تاں 50 روپے دی آ، حد 100 روپے دی گھن گھنسوں۔ چیک کرݨ واسطے چاچے کوں تھوڑا ذلیل کریسوں جو کیویں کلو ہے پئے۔ چاچا کاوڑیسے، ہاں، چاچا تھوڑا بہت کاوڑیا یا محسوس نہ کیتا اس تاں کوئی ڳالھ نہیں، ولا ڄلدے ہیں چاچے کنے، ڄل تے پنڈ گھندے ہیں۔ اے وی ہک قسم دا پرینک ہے۔ ہاں، تے اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کرو چا سبسکرائب، ولا شروع کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ چاچا، اے کیا دی روزی ہے؟ کھادی تاں آپ ہے نہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہو؟ فٹ تکڑے، طبیعت صحت ٹھیک ہے؟ کیویں ماݨے یار چاچا؟ چاچا، کیویں کلو ہے؟ جیویں آ ڳیا کوئی۔ کلو کیویں تاں وی؟ کلو کون وے ݙیندے ایویں؟ 80 روپے پا۔ 80 روپے پا ہے پئی۔ 80 روپے پا، ضرب چوکھے کلو 12 روپے چوکھا بݨدا پئے، توں پڑھی ہوئے یار۔ حساب کر۔ چوکھے بݨدے ہن، 10 یار، جلدی کر۔ اچھا، 320 روپے کلو ہے۔ اچھا، ولا ایویں کر تے 100 روپے دی ہک جا تے کر ݙے۔ زبیر بھائی، شکیل چوکھے دی آکھیے۔ 20 دی ہک جا۔ 20 روپے دی ہے؟ شکیل بھائی 20 دی آکھیے کہ چلو ٹھیک ہے، ایویں کر، 120 روپے دی نا کٹھی کر ݙے ہک جا تے۔ ٹھیک ہے نا؟ 120 روپے دی کر ݙے۔ جی جی، سݨاؤ۔ 160 بڑے، 1.5 کلو ݙے، ادھ کلو ݙے، کوئی ڳالھ۔ 160 روپے؟ ہاں یار، 150۔ ٻئے پیسے کھلے کونی ودے۔ ابو ہی کونی ودا، ابو ڳیا ہویا جمعہ پڑھݨ، حالی تکر ولیا کونی ہویا۔ ہاں۔ ادھ کلو؟ ہاں، 150۔ پیسے پورے کریں نا۔ 150 روپے دے۔ اچھا، ݙے ݙے، ادھا کلو ݙے ݙے، میں پیسے چا آندا گھروں ولا تیکوں ݙیندا تے اچھی اچھی بھاویں چاچا۔ ساری اچھی ہے۔ توں کیݙے وے؟ پنڈ کھاوݨ کھڑ ڳئے۔ آپ پاپڑ کھاندا ہوندا، اے مکا تے تے ولا اتھاں آن کھڑے پنڈ کھواوندے کوں، ہاں؟ نہ سئیں۔ او آپ چتا تے آکھڑے توں گندا وے۔ چاچا۔ پنڈ گھنݨ ݙے، ڳالھ سُݨ۔ پنڈ گھنݨ ݙے یار، پنڈ کنے اساں رکیسوں بھلا۔ توں تاں ساݙی جان ہی۔ ایویں تھوڑا۔ بس ٹھیک ہے چاچا۔ Very good. تے اینکوں پا ݙے شاپر اچ۔ اے تاں کچی ہے زیادہ، تیری پنڈ صحیح کر۔ بس صحیح ہے یار، ہک ادھا داݨا تھی ویندا رہندے ایویں۔ ایندی ساری کچی زیادہ کھٹی ہے یار، اے گڈ تول ݙتی نو۔ کھٹی ہوئے وچوں والا میں پیسے باز۔ بس، بس۔ مذاق کرݨا، ناراض نہ تھی، مذاق کرݨا۔ چاچا۔ زبیر ونڄ پیسے چا تے آ گھروں۔ چلو۔ ہاں۔ پیسے چیندے والا چاچے کوں ݙیندے۔ 120 روپے پکڑ دوں۔ اور تو والا میرے کوں ݙے 30 روپے۔ 50 روپے۔ باقی کتنے رہ ڳئے؟ اے 10 روپے نے۔ 10 روپے جیب میں رہ ڳئے۔ اے چاچا، 120 روپے پکڑو، باقی 30 تہاکوں ݙے ویندوں ہݨ میں چا تے آواں گھروں، تے تہاکوں ݙے وینداں، ٹھیک ہے؟ 40 30، توں 30 آکھی چاچا۔ ایویں نا، 150 روپے دا ادھا کلو آکھی دوں۔ ٹھیک ہے، میں چا تے آواں تے ولا چاچے کوں پیسے ݙیندے ہیں۔ توں کیا کریندا ٻیٹھیں؟ کلھا کمسی تاں۔ ڄل گھر ڄل کھاؤں۔ کیا ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک، فٹ تکڑے، طبیعت صحت ٹھیک ہے، فٹ ہو؟ خیر ہے، جمعہ پڑھ تے تازہ ڳئے ہیں، کوئی کم نہیں ہے؟ اچھا، کیا نال کم ہے؟ کھاؤ، چیک تاں کرو، چیک تاں کرو۔ چاچا فیاض the number تاں ملا۔ چاچا فیاض the number میں کنے پیکج ختم تھی ڳیا، نمبر گھنے تاں ݙینا تے۔ نمبر تاں میں کے ہے۔ مس کال ماراں تے تقریباً 10، 15 منٹ بعد پڄسے۔ تے اتنے تک او گھر ہی آ ویسے۔ اتھائیں مسجد ٻیٹھا ہئی استاد کنے۔ او مفتی نال تھوڑا بہت کم آ تھوڑا۔ تے اتھائیں ٻیٹھا ہے، مدرسے ونڄ پیا، اتھائیں مدرسہ دفتر دے وچ ٻیٹھن، اے بی سائیڈ نا تلے ہے پیا دفتر۔ اوکے، اتھائیں ونڄ پیا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اتھوں سائیکل تے امسی تے وٹیج ویسی۔ او چھتر۔ کیا ہے بچہ؟ کیا ہے بچہ؟ ݙس مسئلہ ݙس، توں آپاں یاریں واسطے جان قربان کر ݙینا، توں مسئلہ ݙسیندا پئیں یار۔ پنڈ دا مسئلہ ہے۔ کیا مسئلہ ہے بچہ؟ مرضی تیݙی یار۔ توں میرا استاد ہیں۔ جی ہا، جی ہا چاچا۔ توں میرا ہیں استاد۔ والی بال کھیݙدے رہندے تے اے میکوں ذلیل کرے نا، میں تیرا استاد ہاں۔ میں کہیا حضور سائیں، توں میرا استاد ہیں بس۔ ٻیا سائیں، جمعہ کیوں نہیں پڑھیا؟ پھر توں مسلمان کون وی؟ ہاں؟ میں مسلمان ہاں، روح کون۔ اچھا، روح ہوسے تے جمعہ پڑھسو، نہ تاں میں کونا پڑھسو۔ کوئی غیرت کیتی کرو، غیرت دی گولی کھاؤ۔ جلدی گھر جو لے ساری کھا لیا، گھر آنے واسطے کیا پیسے؟ تے نہ کھا نا توں۔ اے ادھا کلو گھدی ہے۔ 150 روپے دی ادھا کلو۔ والی بال تے تاں ایویں غیرت کیتی کھڑے ہوندے جیویں کوئی اتھاں کروڑاں پیسے لڳے پئے ہوون۔ تے جمعہ پڑھݨ توں کوئی موت نظردی ہے۔ کیا کبڑیندا کیوں پیویں؟ استاد نہیں تاں استاد بݨ تیرا، ٹھیک ہے نا؟ ݙند بھن ݙیساں۔ نہ تیری جتی ہے پیر اچ، نہ توں کپڑے پورے پاتی ودیں، ستھݨ ہے تے ایݙو ہے پئی شرٹ۔ ناراض نہ تھی، مذاق کرے نا۔ پیسے چا کے تے ڄلدے ہیں، ڄل تے چاچے کوں پیسے ݙیندے ہیں، اوندا بقایا جیڑھا راہندے ہیں، او ݙیندے ہیں۔ تے ماشاءاللہ جی چاچے دی پنڈ ٻہوں ہی اچھی ہے تے مٹھی وی ہے زبردست، کچی وی کونی، پکی پنڈ ہے تے مٹھی وی ٻہوں ہی زبردست ہے۔ بھئی ڄلدے ہیں، ڄل تے پیسے ݙیندے ہیں۔ نواز ہے؟ عباس۔ عباس۔ اچھا، ولا ولیا کونی؟ نماز پڑھݨ، نماز پڑھ تے تاں ول آئے تقریباً۔ عباس تاں ول آئے گھر۔ اے گھنو پیسے۔ فون کرے تے پنڈ گھندی کنا بنی آ کے تیرے واسطے ٻیٹھے۔ میں تاں کہندا، او عباس نہ ہوسے ولا چاچا فیاض ہوسے۔ وݙیاں مچھاں ہن، وݙیاں وݙیاں۔ ہاں، او گھر ہے سا۔ اچھا، عباس ہی ہوندا نا؟ اچھا، ولا او تاں میکوں لڳدا ول ڳیا، پتہ ہے کہ نہیں کم ڳیا ٻئے پاسے یا پتہ ہے کیݙے ڳیا۔ ہاں، تیرے بقایا ڳیا۔ ہاں۔ ماشاءاللہ جی چاچا، تیری پنڈ ٻہوں ہی مٹھی ہے، زبردست اچھی ہے پئی۔ اے جی پنڈ چا تے آیا کر تے ولا انشاءاللہ گھندے رہسوں تیں کنے۔ ٹھیک ہے نا؟ بݨائیندے پئے ہیں۔ توں حکم کر، کیا نا ݙس۔ کیویں؟ کوئی نہ یار، ہݨ ساݙا ہے پیا میرک میچ، اساں اُݙا ہی ویندے پئے ہیں، والی بال دا میچ ہے پیا۔ چلݨا تے چل۔ موٹر سائیکل لئی چلو، ساݙے کول سواریاں پوریاں نے ہک موٹر سائیکل دیاں۔ اچھا۔ مہربانی، اگر ساݙے کول سیٹ ہوندی نا، مہربانی کیا اساں تینوں آدھے ٻوا تے لے چلیا، اے کوئی ڳل ہے؟ مسئلہ اے ہے کہ ہک موٹر سائیکل تے چار چار سیٹاں۔ سیٹاں بک ہن۔ ہک سیٹ میری وی رکھ لو نا یار۔ اچھا۔ ہاں یار، میرک میچ اساں کھیݙا ہے، مسلم چوک اڳاں جمال دین والی سڑک ویندی ہے۔ اتھائیں کہ آدھے جوائن تے کوئی وستی ہمدے، اتھائیں میرک سݙیندن، اتھائیں ہے پیا میچ۔ اساں اتھے کھیݙ آئے ہیں، جیت آیا سے۔ صحیح ڳل ہے۔ ہاں۔ کوئی تیرا ماما سجاد ویندا پیا، اوہدے نال رابطہ کر، اگر اوہدے کول کوئی سیٹ ہووے تاں۔ ویسے یار، میچ جاوݨا کھیݙݨ ساں۔ ہاں، میں مذاق تھوڑا کریندا پیا۔ ونڄݨا واقعی۔ تیرا ماما ویندا پیا، رابطہ کر لا تے اگر سیٹ ہووے تاں چائی چلسیں۔ ٹھیک ہو ڳیا سئیں۔ ہاں، اوکے۔ شکیل بھائی ڄلوں۔ چٹکی دا ہی میں ماری، میں آکھیا ہݨے ڄلوں۔ ہاں۔ او میکوں یاد ہے۔ اچھا۔ اچھا۔ چلو ٹھیک ہے۔ او آکھیسن فیس اساں آپے اڳی تے بیٹ لا گھنسوں، توں اتھائیں کھڑ۔ اچھا۔ پچھلی دفعہ میرک آلیں دی ماشاءاللہ آواز طبیعت بݨی ہئی، چس صحیح ہے استاد پچھلی دفعہ۔ انہاں دی طبیعت بݨائی تے اپݨی بݨائی ہے۔ آپاں اتھائیں بݨایا۔ او اتھاں آن اپݨی طبیعت بݨا ڳئے ہن، آپاں اتھاں انہاں دی طبیعت بݨائی ہاسے۔ اے تاں واری دی ادھاری ہے۔ ہاں، جیویں کریسو اونویں بھریسو۔ ہݨ جیویں پاکستان ویسٹ انڈیز۔ کیا کیتے؟ او جیڑھا چاچا انتظار ٻیٹھا ہے بھائی، پنڈ گھندے جوان۔ ہاں۔ کوئی جوان ٹکر ڳئے۔ او آئی استاد اعجاز۔ او پنڈ گھندا وے، پتہ نہیں۔ او میرے کوں کہندا بیٹھا عباس ہے پیا۔ با ایہو اعجاز۔ اکھے وݙیاں وݙیاں مچھاں تے عباس، میں کیا ولا چاچا فیاض ہوسے۔ ایہو اعجاز ہی ولا۔ اچھا، اچھا، ولا چاچا اعجاز ہوسے۔ زوم کر تے ݙکھا، چاچا چوکھی پنڈ ݙیندا پیا، آپاں کوں تھوڑی تے نہیں۔ فل۔ اے کیڑھا بچپن دی یادداشت ہے؟ زبیر بھائی، بچپن دی یادداشت ایویں، اے جیڑھی ٹاہلی کھڑی ہے نا۔ کیڑھی تہاݙی بچپن دی یاد ہے؟ اتھے بس دھمدے آوے، ٻیا کیا کریندے آوے؟ یار بس۔ اے جیڑھی ٹاہلی ہے نا۔ اے جیڑھی ٹاہلی ہے، اے اوں ٹائم چھوٹی ہئی۔ اچھا۔ ہݨ تھی ڳیا وݙی۔ اتھوں چڑھ تے جمپ مریندے آوے۔ اے اچی پہلے ہوندی ہئی تھوڑی۔ سڑک چھوٹی ہوندی ہئی تے اے نہر وݙی ہوندی ہئی۔ اساں شوت مار تے ہک پاسوں شوت مرنے تے ݙوجھے پاسوں نکلیا ویندے آوے۔ ہاں، پہلے نہر وݙی ہئی، ولا چھوٹی کیتے نے۔ کیونکہ پاݨی اتنا کونی آندا نا ہݨ۔ پہلے سڑک چھوٹی ہئی تے نہر وݙی ہئی، نہر چھوٹی تھی ڳئی تے سڑک وݙی تھی ڳئی۔ ݙیکھو، ہݨ ٹاہلی وی اتنے تک کئی کھڑی ہے، آر پار ہے۔ ٹاہلی وی ہݨ ہولو ہولو ڈھاندی پئی ہے۔ آہستہ آہستہ۔ اے پہلے جیڑھیاں اے مین تاراں کھڑیاں نا، اے تاراں دے اتوں ٹاہلی ہوندی ہئی، ہݨ ایندے تلوں آ ڳئی ہے۔ کیونکہ نہر دے وچ کھڑی ہے، پاݨی دے نال کھردی رہندے، کھردی رہندے، مٹی تلے آن پمدا۔ تے ایندے تلے نہ کݙاہیں کھڑی جو اتھاں۔ کیڑھا چھوکرا ہے جیڑھا ٹاہلی دے، بھڄو یار۔ ڳالھ ݙسو شکیل بھائی۔ کیڑھا چھوکرا ہے تو چا تے جمپ مارا، میں اوندے ستھا نال ڳیا، سائیں لڑکی تے کھڑ ڳیا۔ کون یار، میرے کوں نہیں پتا۔ او ݙسیندے پئے ہن کوئی کہ چھوکرا اتے چا تے جمپ مارݨ پئے، اوندی ستھݨ اڑ ڳئی اتھائیں۔ زبیر بھائی، توں اوں ٹائم چھوٹا ہوندا ہاویں۔ اچھا۔ اساں اتھوں مچھلیاں پکڑیندے آوے۔ وݙیاں وݙیاں مچھلیاں۔ شکیل بھائی، اوں ݙیہاڑے آپاں کیویں پکڑیا سے؟ کیڑھے ݙینہہ؟ جے تاں توں ہتھ نال پکڑیا ہئی وݙی مچھی۔ ہاں۔ اساں اتھاں ہتھ نال پکڑیا سے مچھی، میں تے شکیل۔ پاݨی بلا مٹی والا تھی ڳیا، ڈھڳ سارا۔ لتاں شتاں مارے تاں مٹی والا پاݨی کیتا تے ولا مچھلیاں تلاں تاں نہ رہ سڳدیاں، اتاں ولا منہ کر تے صاف آپ جان پاݨی پیندیاں ہن۔ تے ولا اساں ہتھ نال ہی وٹھ گھندے ہاسے۔ صحیح ہے۔ تجربہ ہے شکیل کوں۔ تجربہ دا مچھیاں کیا وچھے ہی وٹھ گھندے رہندے۔ وچھے دے نیڑے نہ ونڄی، ٹکر مریسی تاں ونڄ پمسیں۔ امید ہے کہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا۔ اگر اچھا لڳا چینل کوں کرو سبسکرائب، ویڈیو کوں لائک تے بیل آئیکن کر ݙیو۔ ملدے ہیں ویڈیو وچ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔